كذلك مشاهدينا، قبل ما نقول لكم اذا راني bien ولا ما رانيش bien، خلوني نقول لكم هذاك الكلام الموزون تاع اليوم. واليوم حبيت نقول لكم: لا تكذب على امراة صاحبه عيون جميله، فحتما انها ستكشفك.